أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل في السنن. بۇ نامازنىڭ ئىچىدىكى سۈننەتلەر ھەققىدىكى فەسىل بۇ دېگەن. بىز ئەمدى يۇقىرىدا نامازنىڭكى تاشلىنداۋا ئىچىدىكى پەرز قانداق، ئۇنىڭدىن كېيىن ۋاجىپلىرى قانداق، ئۇنىڭدىن كېيىن نامازنى قانداق ئوقۇيمىز، نامازنى ئوقۇغان ۋاقتىمىزدا قانداق، قانداق ئىشنى قىلىشنىڭكى ئۆزى، يەنى مەكرۇھ، ساۋابى ئاز بولىدۇ دېگەن مەزمۇندا توختالدۇق. ئەمدى نامازنىڭ ئىچىدە پەرز بىلەن ۋاجىپتىن باشقا يەنە بىر نەچچە ئىشلارچۇ بار. يەنى بۇ ئىشلارنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۆزى ۋە قىلىقى ئارقىلىق سابىت بولغان نېمە ئۇ؟ قىلىقلار، سۆزلەر. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ سۈننەت دەيمىز. سۈننەت دەپ كەلسە ھازىر ئومۇم ئەمەس، نامازنىڭ ئىچىدىكى سۈننەتلەر دېگەن گەپ. ئەمما بولمىسا سۈننەت دەپ بىز مۆمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن بۇ سۈننەتكەن دېسەك، ئۇ چاغدا بۇ سۈننەتكەن دېگەن گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا يول قويغان نېمىكەن؟ ئىشكەن. يا ئىبادەتكەن، يا زىكىر تەسبىھكەن، يا قىلىقكەن دېگەنچۇ گەپ بولىدۇ. ما يەردىكى سۈننەت پەقەت نامازنىڭ ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ سۆزى ۋە قىلىقى ئارقىلىق دېگەن، ئۆگەتكەن نېمىلەر ئۇلار؟ سۈننەتكە، يەنى ۋاجىپ بىلەن پەرزدىن باشقا دېگەنچۇ ئۈچى بولىدۇ. مانا سۈننەتنىڭكى بىرىنچىسى ئەزان ئوقۇش. ھەر بەش ۋاق نامازنىڭ ئۆزىگە ۋاقىت كىرگەن ۋاقتىمىزدا بىر ئادەم، يەنى ئاۋازى ناھايىتى ياخشى، ئوبدان چىقىدىغان، چىرايلىق ئوقۇيدىغان مۇشۇ ئادەمنىڭ ئۆزى، ھە، ئەمدى نامازنىڭ ۋاقتى كىردى دەپ ئاشۇنداق ئېلان قىلىدىغان، ئەزان دېگەن گەپ ئېلان قىلدى دېگەن گەپ. يەنى ناماز ۋاقتىنىڭكى كىرگەنلىكىنى ئۇقتۇرىدىغان نېمە بار؟ بىر قىلىق بار. ئۇ قىلىقنىڭ ئۆزىنى قاۋۇ، مانا ئاللاھۇ ئەكبەر تەكبىر ئېيتىدىغان، مانا مۇشۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئەزان دەيمىز. مانا مۇشۇنىڭ ئۆزى نامازنىڭكى سۈننەتلىرى. نامازنىڭ سىرتتىكى نېمە ئۇ؟ سۈننەت. بۇ نامازنىڭكى ياكى ۋاجىپ يا پەرزچۇ ئەمەس. چۈنكى سۈننەت بولۇشى بۇنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتى ۋە قىلىقى ئارقىلىق، شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ساھابىلىرى چۈشتە كۆرۈشى ئارقىلىق، مانا نامازنىڭكى ۋاقتى قانداق ئوقۇساق بولار دەپ ئاشۇ مۇزاكىرە قىلغان ۋاقتىمىزدا، شۇ كېچىنىڭكى، شۇ بولغان ۋەقەنىڭ كېچىسىدە بىر قانچە ساھابىنىڭ ئۆزى مۇشۇنداق ئەزان ئوقۇش توغرۇلۇق چۈش كۆرگەن. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرگەن. شۇنىڭ بىلەن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ دېگەن سۆزى ئارقىلىق نېمە قىلغان، يول قويۇلغان بىر ئىش. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە بولغان بولدى؟ ئۇمۇ سۈننەتچۇ بولغان بولدى. بۇ ئەزاننىڭكى ئۆزى، مانا بۇ ئىسلام دىنىمىزدا مۇئەززىننىڭكى ساۋابى ۋە ئۇنىڭغا بېرىلگەن مۇكاپات پەۋقۇلئاددىچۇ يۇقىرى. چۈنكى ئۇ ئىشنى قىلماق تەس. ھەر نامازنىڭ ۋاقتى قاچان كەلدى دەپ ئۇ ئادەم پەقەت شۇنىڭ بىلەن ھەپىشىپ ئۆتىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا شۇڭا ھەدىسنىڭ ئۆزىدە بىر قانچە ناھايىتى ئۇلۇغ، مەسىلەن، دۇنياغا بارغان ۋاقتىمىزدا ئۇنىڭكى ساۋابى پەۋقۇلئاددە يۇقىرى بولىدۇ، تەرغىب قىلىش سەۋەبىچۇ شۇ. يەنە بىر ساندىكى تەكبىر ئېيتىپ بولدىمۇ؟ ئەمدى تەكبىرنىڭكى زاتى شەكلىنى ھەممە ئادەم قانداق بولسا ئوقۇدى، ئەمدى ئۇ تۆۋەن كېلىشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم ناماز ئوقۇيدۇ. ئوقۇغاندىن كېيىن تەكبىر بىلەن بىللە ئىككى قولنى كۆتۈرۈش. ھەم تەكبىر ئوقۇش پەرز، يەنى تەكبىر تەھرىمە. شۇنى ئوقۇپ قولىمىزنى مۇنداق كۆتۈرۈشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ سۈننەت. شۇنىڭدەك بارماقلىرىمىز ئۆزىنى يېيىش. يەنى بارماقنى مۇنداق قىلىپ ئوقۇماي، مەسىلەن، مۇنداق جىم ئوقۇماي، ئۆزىنىڭ ئۆز ئىختىيارىدىن ئاراش. مۇشۇ شەكىلدە ئۆز ئىختىيارىدىن ئاراش، مۇشۇنداق قىلىش. ئۇنىڭدىن باشقا يەنە بىر سۈننەت بولغان نەرسە نامازنىڭ ئۆزىدىن جامائەت بىلەن ئوقۇغان ۋاقتىدا ئىمامنىڭكى تەكبىرىنى ئاشكارا ئوقۇشچۇ سۈننەت. نېمىشقا ئاشكارا ئوقۇش سۈننەت بولىدۇ دېسە، چۈنكى ئۇ ئادەمنىڭكى ئۆزى يالغۇز ئوقۇسا مەخپىي ئوقۇيتتى. ئەمدى ئۇ يەردە ئىمام دېگەن گەپ، ئارقىدىكى ئادەمنىڭ ئۆزى ماڭا ئەگىشىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئەگەشكەن بولغاندىكىن نامازنىڭ ئۆزىگە ئەگەشكەن ئادەم ئۇقتۇرۇش كېرەك. ئۇقتۇرۇش ئۈچۈن شۇڭا ئىمامنىڭ ئۆزى نامازنىڭ تەكبىرلىرىنى مانا قانداق قىلىدۇ؟ مەخپىي ئاشكارىچە ئوقۇيدۇ. يەنە بىرسى نامازنىڭكى سۈننەتنىڭ بىرسى سانا ئوقۇش. قۇلاق قېقىپ ئاشۇ قىلىپ بولغاندىن كېيىن ئاللاھۇ ئەكبەر دەپ، سۇبھانەكە ئاللاھۇممە وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك دېگەن مۇشۇنى ئوقۇيدۇ، بۇنى سالات دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئەئۇز ئوقۇش. أعوذ بالله من الشيطان الرجيم دېيىش. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بىسمىللاھىررەھمانىررەھىم ئوقۇشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ سۈننەت. ئۇنىڭدىن كېيىن قانداق قىلىمىز ئاندىن كېيىن؟ يەنە ئەلھەمدۇنى ئوقۇيمىز، ۋاجىپ، سۈننەت. ھە، بىر سۈرە قوشىمىز، ئۇ ۋاجىپ. ئۇنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئامىن دېيىشنىڭ ئۆزى، ۋەلەززاللىن دېگەندىن كېيىن ئامىن دېيىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ سۈننەت. مانا مۇشۇ سانا، ئەئۇزى، بىسمىللا، ئامىننى ھەممىسىنى يوشۇرۇن دېيىش. مەيلى ئۇ ئادەم ئىمام بولسۇن، يا ئىقتىدا قىلغان ئادەم بولسۇن، يا يالغۇز ئوقۇغان ئادەم بولسۇن، ھەممىنى مەخپىي ئوقۇش نېمە ئۇ؟ سۈننەت. ئەمدى بىزدىكى ھەنىپىي مەزھەپتە سۈننەت. چۈنكى بىزدىكى ئىمامىمىز شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشۇ ئامىننى مەخپىي ئوقۇدى دېگەن ھەدىسنىڭ ئۆزى ئۇ زاتقىچۇ يېتىپچۇ كەلگەن. ھەم ئۇ يېتىپ كەلگەن زات، ئۇ ھەدىسنىڭ ئۆزىنى ئۇلىچۇ بىلىدۇ. بىلگەندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن بۇنىڭكى ئۆزىنى مەخپىي ئوقۇش نېمە؟ سۈننەت. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئامىن ئوقۇمىساڭ بولىدۇ نامازدىن كېيىن. ئۇنچىۋالا مەخپىي ئاشكارا ئوقۇشنىڭ نېمىسى يوق. بىزنىڭ ئوقۇشىمىز، مەن پەقەت بىز ھەنىپىي مەزھەپكە كەلگەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن بىز ئۇيغۇرلار مەخپىيچۇ ئوقۇيمىز. بۇ ئەپزەل دېگەن گەپ بولىدۇ. سۈننەتچۇ شۇ. ئەمدى ئۇلار قالغىنىچۇ ئۇمۇ سۈننەت. ئۇلىمۇ شۇ مەخپىي ئوقۇدى دېگەن نېمە قىلماي، ئۇلار ئاشكارا ئوقۇدى دېگەن ھەدىسنى ئاساس قىلىدۇ. يەنە بىر سۈننەت، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى، مانا ناماز قىيامدا تۇرغان ۋاقتىدا ئوڭ قولىنى سول قولىنىڭ ئۈستىگە كىندىكنىڭكى تەختىگىچۇ قويىدۇ ئەر كىشى. ئەر كىشى مۇشۇنداق قىلىدۇ. ئەمما ئايال كىشى ئۆزى قولىنى، ئايال كىشى نەگە قويىدۇ؟ كۆكسىگە قويىدۇ. كۆكسىگە مۇشۇنداق. نېمىسىگە مۇنداق قويىدۇ. ئوڭ قولى سول قولىنىڭ ئۈستىگە قويۇپ، مۇنداق ئوقۇيدۇ. ئەمدى يەنە بىر سۈننەت ئىش. مانا نېمە بولسا، مانا نامازنىڭكى ئوتتۇرىلىرىدا تەكبىرلەرنى كەلتۈرۈش. مەسىلەن، رۇكۇ قىلغاندا ئاللاھۇ ئەكبەر دەيمىز. ئۇنىڭدىن كېيىن سەجدە قىلغاندا ئاللاھۇ ئەكبەر، قوپقان ۋاقىتتا ئاللاھۇ ئەكبەر دەيمىز. مۇشۇ تەكبىرنى ئوقۇشنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ سۈننەت. نېمە ئۇ؟ سۈننەت. شۇنىڭدەك رۇكۇ ۋە سەجدىنىڭ ئىچىدىكى ئوقۇيدىغان تەسبىھلەر. سۇبھانە رەببىيەل ئەزىم ۋە سۇبھانە رەببىيەل ئەئلا دېگەن مۇ نېمە؟ ئوقۇشنىڭ ئۆزى سۈننەت. شۇنىڭدەك سۈننەتنىڭكى يەنە بىرسى، ناماز ئوقۇغان ۋاقتىدا، رۇكۇ قىلغان ۋاقتىدا بۇ ئادەم ئۆزىنىڭ ئىككى تىزىنى، مانا ئۆزىنىڭ ئىككى تىزىنى رۇكۇ قىلغان ۋاقتىدا چىڭ تۇتۇپ، بارمىقىنى يېيىپ مۇنداقچۇ چىڭ تۇتۇپچۇ تۇرىدۇ. مۇنداق لەپپەڭ لەپپەڭ نېمە ئەمەس. رەسمىي چىڭ سىقىپ، مۇشۇنداقچۇ رۇكۇ قىلغان ۋاقتىدا بارماقنى مۇنداق يىغىۋالماي، ئاراش قويۇپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئەمدى يەنە بىر سۈننەت نەرسىنىڭ ئۆزى، ئولتۇرغان ۋاقتىدا ئۇ ئادەم مانا سول قولىنىڭ ئۆزىنى مانا ھېلىقى گىلەم بىر نەرسە يايغاندەك يايىدۇ. تىك مۇنداق تۇرۇۋالماي، مۇنداق ئولتۇرغۇدەك، سۆڭگەچ بىلەن ئولتۇرغۇدەك مۇنداق يايىدۇ ۋە ئۇنىڭ ئۈستىگىچۇ ئولتۇرىدۇ. ئۇنىڭ ئۈستىگىچۇ ئولتۇرىدۇ. ئەمما ئوڭ قولىنىڭ ئۆزىنى، ئوڭ پۇتىنىڭ ئۆزى قانداق تىكلەيدۇ. مانا تىكلەپ، مۇنداق چىقىپچۇ، بارماقنى ئەگەر ئىمكان بولسا، بىر ئاغرىمايدىغان بىر ئىش بولغان بولسا، قىبلە تەرەپكىچۇ قارىتىپ مۇشۇنداقچۇ تۇرىدۇ. ئەمدى يەنە بىر سۈننەت، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا تەشەھھۇدتىن كېيىن، ئەتتەھىياتنى ئوقۇپ بولغاندىن كېيىن، قەئدە ئەخىردا. بىر قەئدە ئەخىردا تەشەھھۇدنى ئوقۇپ بولغاندىن كېيىن، تۆت رەكەتلىك يا بەش، ئۈچ رەكەت ناماز بولغان بولسا، ئەڭ ئاخىرىدا ئولتۇرۇش نېمىكى؟ پەرز. ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە ئەتتەھىياتنى ئوقۇش پەرز، سۈننەت، نېمە، ۋاجىپتى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم شۇ قەئدە ئەخىردا ئەتتەھىياتنى ئوقۇپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇرۇت يوللاپ، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد دەپ، مانا مۇشۇنى ئوقۇشنىڭ ئۆزى نېمە؟ سۈننەت. ئەمدى نامازنىڭكى ئاخىرىدا بۇ دۇرۇتنى ئوقۇپ بولغاندىن كېيىن، قۇرئانى كەرىمنىڭكى لەپزىگە ئوخشايدىغان مۇشۇنداق دۇئالارنى قىلىشنىڭكى ئۆزى نېمە؟ ئۇ بىر سۈننەت. يەنى دۇرۇت يوللاپ بولغاندىن كېيىن قۇرئانى كەرىمدە سىزگە قايسى مۇۋاپىق بولسا، سىز قانى بىلگەن بولسىڭىز، قۇرئانى كەرىمنىڭكى لەپزىگە ئوخشايدىغان دۇئا، مەسىلەن، رەببەنا، رەببى دەيدىغان ئاشۇنداق نېمىلەر بار، دۇئالارچۇ بار. مانا مۇشۇ دۇئانى قىلىش ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئوقۇڭلار ھەم ئوقۇيتتى دېگەن مۇشۇنداق نېمە قىلغان، رىۋايەت قىلغان، سەھىھ ھەدىسلەردە رىۋايەت قىلغان دۇئا نېمە بولغان؟ دۇئالار بار. ئەگەر بىز شۇنى ياد بىلسەك، ئۇ چاغدا ئۇ جامائەت بىلەن ئوقۇپ ئىمام بولغاندا ھەممىنى ئوقۇمايمىز. ئاز ئوقۇيمىز. ئەمما يالغۇز ئوقۇيدىكەن، نەپلى ناماز ئوقۇپ، تازا ئاش بىلسەك، ئاش قۇرئانى كەرىمدىكى ئايەت، نېمە، ئاش دۇئا، ئۇنىڭدىكى پەيغەمبەر رىۋايەت قىلغان ھەدىستىكى ئاش دۇئانى ئوقۇساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدۇ. ئەمما جامائەت بىلەن ئوقۇغان ۋاقتىمىزدا، ئۇنى ئوقۇيمەن دەپ 1 سائەت، ئەمدى 10-15، 20 مىنۇت، يېرىم سائەت كېتىپ قالدى. ئەگەر ھەممىنى بىلمىسە. ئۇنى ئوقۇيمىز دەپ بولمايدۇ. ئۇنى بىر ئىككى كېرە ئوقۇپ قويساق، ئۇ يېتەرلىكچە بولىدۇ. نېمە؟ شۇ دۇئا قىلىش. مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، مانا بىزنىڭ رايونلىرىمىزدا شۇ دۇرۇت يوللاپ قويغاندىن كېيىن، ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا ئوقۇيدۇ. ئۇنىڭدىن كېيىن اللهم اغفر لي ولوالدي ولأستاذي ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات ورافع الدرجات ومنزل البركات ودافع البليات وقاضي الحاجات دېگەن مۇشۇ دۇئانىچۇ ئوقۇيدۇ. ئەگەر ئاتا-ئانىسى كىچىكلەر بىز ئۆگەتكەن ئەنە، مۇشۇنى ئوقۇشى كېرەك. ئەگەر ئوقۇسا، ئۇنى ئوقۇمايدىكەن. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر شۇ ئەسەر ئارقىلىق رىۋايەت قىلغان بىر ھەدىس. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام سەھىھ ھەدىسلىرىدە بار. مانا قەبرىنىڭ ئازابىدىن پانا تەلەپ قىلدى، شەيتان ۋەسۋەسىدىن دېگەندەك بىر نەچچە نەرسىلەرنى تەلەپ قىلىپ، ھەم ئۇنىچۇ پانا تەلەپ قىلدى پەيغەمبەر ئاللا تائالادىن. مانا مۇشۇ دۇئانى بىلگەن بولساق، قانداقكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە شۇ ھېلىقى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئۆگەتكەن بىر دۇئا بار. مانا ئاشۇ دۇئانىڭكى ئۆزىنى ئوقۇساق، ئۇ چاغدا قانى ئوقۇساق، ئۇ چاغدا نېمە ئۇ؟ شۇ ياخشى، بۇ نېمە ئەپزەل. بۇ سۈننەت. ئەمما دۇرۇتنى ئوقۇپ بولۇپ، ئۇ سالام بەرسەم بولىدۇ. ئۇنىڭدىكى بىر دۇئانى ئوقۇش نېمىكەن؟ سۈننەتكەن. ئىشىمىز ئالدىراشكەن. ئۇ چاغدا ئەتەيىن ئوقۇپ كەتسەڭ بولىدۇ. ئەمما ئەڭ ياخشىسى، مانا، دۇرۇت ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن بىر دۇئا قىلىشىمىز كېرەك. چۈنكى ئاللانىڭ ئالدىدا بىز تۇرغاندىن كېيىن، ئاللا بىزنى كۆرۈپ تۇرغاندىن كېيىن، مۇشۇ ۋاقىتتا سىلەرگە ماڭا گەپ قىلساڭلار، ئىبادەت قىلساڭلار قوبۇل قىلىمەن، مەن شۇ چاغدا قىلىمەن دېگەندىن كېيىن، ئادەم ئۆزى دۇئايىمىزنى تۈگىتىشكەن. يەنە بىرسى ئىش، سۈننەتنىڭكى يەنە بىرسى. مانا، ئىشارەت باشماقلىرىنى ئىشى نېمە قىلىپ، ئىشارەت قىلىپ، شاھادەتەينى ئوقۇغان ۋاقتىمىزدا دەيدۇ. يەنى، ئەتتەھىيات ئوقۇپ بولۇپ، أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا، ئىككى شاھادەت شۇ. ئاشۇنى ئوقۇغان شۇنداقلا كۆتۈرۈپ، أشهد أن محمدا عبده ورسوله دېگەن ۋاقتىدا ئاندىن كېيىن ما پېشانىمىزنى شۇنداقلا يەرگە قويىمىز. شۇنىڭ بىلەن بۇمۇ نېمە دەيدۇ بۇ ئادەم؟ سۈننەت دەيدۇ. ھەممە رىۋايەت، بەزى رىۋايەت مۇشۇنداقكەن. ۋە دېيىلىپتۇ، سۈننەتنىڭ يەنە بىرسى، مانا، تۆت رەكەتلىك پەرز ناماز بولغان بولسا ياكى مۇشۇنداق بولغان بولسا، تۆت رەكەتلىك پەرز نامازنىڭكى ئاخىرقى ئىككى رەكىتىنىڭ ئۆزىدە سۈرە پاتىھەنى ئوقۇشنىڭ ئۆزى سۈننەت. ئەمدى بۇنىڭدا قايسى نەرسە ئوقۇساق بولىدۇ، زىكىر تەسبىھ. ئەمما ئەلھەمدۇنى ئوقۇشنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ ناھايىتى ياخشى دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن، ما ئادەم دەپتۇ، سالام بىلەن نامازدىن چىقىش سۈننەت دەپتۇ. لېكىن بىز باشقا يەردە نېمە قىلغان، ئوقۇغان باشقا نېمىدە بۇ ۋاجىپ. ئىككى تەرەپ سالام بېرىپ، قانداق بىر قىلىق بىلەن چىقىش شۇ پەرز. ئەمما سالام بىلەن چىقىشنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ ۋاجىپ بولىدۇ. شۇنىڭدەك سۈننەتنىڭ ئۆزى بىز ئوڭ ۋە سول قول تەرەپكە نېمە قىلىمىز؟ ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ، يەنى ئوڭ تەرىپىمىزدىكى پېرىشتە ۋە ئۇنىڭ ئوڭ تەرەپتىكى ئادەمنى بولسۇن نىيەت قىلىپ، سول تەرەپتە بولسۇن ئۇنى شۇنداق قىلىپ، ئاشۇنداق نېمە قىلىمىز؟ سالامچۇ قىلىمىز. ئەمدى بىز مۇشۇنداق تۈزۈپ دەيدۇ ھەممە ئادەم. لېكىن بەزى ئالىملار شۇنداق دەپتىكى، بۇ قىلىقنىڭكى بەزى ئەدەپتۇ. سۈننەت ئەمەس، نېمە؟ ناھايىتى ياخشى ئىش. ئەدەپ، ئەخلاق، يەنى ئوبدان بولىدىغان ئىش دەپ مۇنداقچۇ دەپتۇ. ئەمدى سۈننەت دېگەن نېمە دېگەن گەپ؟ سۈننەت قىلىق دېگەن گەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام يول قىلغان ۋاقىتتا ئۇنى شۇ بويىچە قىلسىڭىز ناھايىتى نېمە ئۇ؟ ياخشى، ئاللا تائالا ساۋاب بېرىدۇ. ئەمما بۇنى قىلمىسىڭىز، نېمە ئۈچۈن قىلمىدىڭ دەپ ئۇ چاغ سورىمايدۇ. ئەمما بۇ سۈننەت ئىچىدە بىر قانچە سۈننەت بار. سۈننەتۇل ھۇدا دەۋاتقان. بۇ سۈننەتۇل ھۇدا دەۋاتقان، ئۇ نېسى دىنىي ئەھكام، دىن مەسىلىسىدە بىر ئادەمنىڭ ئەقىل تەپەككۇر قىلىش ئارقىلىق بىلگىلى بولمايدىغان، مانا مۇشۇنداق سۈننەت بولغان بولسا ئىبادەتكە ئائىت، ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپ قىلىشتا سۈننەتكە ئەگىشىمىز. ئەمما قىلىش قىلماسنىڭ ئۆزى، قىلىش نېمە؟ ياخشى. سۈننەت بىلەن پەرزنىڭ ئوتتۇرىسىدىكى پەرق، سۈننەت بىلەن ۋاجىپنىڭ ئوتتۇرىسىدىكى پەرق شۇ. پەرزنى قىلمىغان ئادەم گۇناھى كەبىرە بولىدۇ. ئۇنى تاللىغان ئادەم دىندىن چىقىدۇ. ۋاجىپنىڭ ئۆزىچۇ، ئۇ ئادەم قىلمىسا گۇناھ بولىدۇ، لېكىن ئۇنى تاللىسا دىندىن چىقمايدۇ. سۈننەتكىچۇ ئۇنداقچۇ بولمايدۇ. ئۇنداق سۈننەت ئوقۇ ناھايىتى نېمە ئۇ؟ ياخشى. ئۇ دۇنيا ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شاپائىتىگە ھەم ھەۋزى كەۋسەرگە بېرىپ، ئاندىن ئۇ يەردە سۇ ئىچىپ تۇرساق ئۇنداقچۇ قىلمايمىز. ئەمدى يەنە ئانداق بىر نېمە زىكىر قىلدۇق نامازنىڭ سۈپەتلىرىدە. بىز يۇقىرى نامازنى سۈپەت مۇنداق ئوقۇيمىز دەپ ئىككى كۈن دەرس قىلدۇق. ئاشۇ دېگەن نەرسە ما يەردە دېمىدۇق، بەس قېلىپ قالدى. ئۇ شۇنىڭدىن باشقا ئىدى. ما يەردە دېگەن باشقا ئاداب. نېمە ئۇ؟ سۈننەتتىن تۆۋەن بولغان نېمە ئۇ؟ قىلىق ئۇ. سۈننەت ئەمەسكەن بۇ دەيدۇ. فەسلۇن فىننەۋاپىلى. بۇ بىر پەسىلدۇر. نەپلى نامازنىڭكى ئۈستىدىكى پەسىل بۇ دەيدۇ. ئەمدى يۇقىرىدا پەرز نامازنى قانداق ئوقۇيمىز، سۈننەت، ۋاجىپ ۋە شۇ پەرزلەر ھەممىسى، ئوقۇش شەكلى ھەممىسى تۈگىدى. بۇ نامازنىڭ ئۆزىنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھەدىسىدە ھەم ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ دەرگاھىغا كۆچۈرۈپ، شۇ يەردە پەرز قىلغان ئىبادەت. بۇ ئەمدى نېمە قىلدى؟ تۈگىدى. بۇنىڭدىن باشقا نامازنىڭ ھەممىنىڭ دەرىجىسىنى ئەرەبچە دىنىي كىتابتا نەپلە دەيدۇ. زىيادە. زىيادە بولۇشتا، ھا، پەرز ئەمەللەردىن ئوشۇق بولغاندىكىن، بۇ ئوشۇق ئەمەللەر بۇ دېگەن مەنە بىلەن ئۇنى نەپلى ئىبادەت دېدى. بۇنىڭ ئىچىدە سۈننەت دەپ قارالغان، مەسىلەن، مۇشۇ بەش ۋاق نامازنىڭ ئالدى ئاخىرىدا ئوقۇلغان سۈننەتلەر، ئۇنىڭ باشقا تەھەججۇد، تاراۋىھ دېگەن ھەممىنى دەيدۇ. ئانىڭكى ئەسلى ماھىيىتى ئېتىبارى بىلەن بۇ ئوشۇق پەرز بولمىغاندىكىن. بۇ بولىدۇ، ئەمما ئۇنىڭ ئىچىدە سۈننەت بولغان، مۇستەھەب بولغان مۇشۇنداق نېمىلەر بار، سۈننەت نامازلارچۇ، مۇشۇنداق نامازلارچۇ بار. بىز ئەمدى مۇشۇنىڭ ئۈستىدىن قىلىمىز، توختىلىمىزكى، مانا قايسى ناماز سۈننەت، قايسى ناماز سۈننەتچۇ ئەمەس. بىلگىل شۇنىكى جەزمەن، بامداتنىڭكى ئالدىدا، بامدات پەرزىنىڭكى ئالدىدا سۈننەت نېمىدۇر؟ ئىككى رەكەتتۇر. بۇنى بىل. شۇنىڭدەك پېشىننىڭكى ئالدىدىكى تۆت رەكەت سۈننەت ۋە پېشىندىن كېيىنكى ئىككى رەكەت سۈننەت ۋە ئەسىرنىڭكى ئالدىدىكىمۇ نېمە ئۇ؟ ئۇ ئالدىدىكى تۆت رەكەت سۈننەت ۋە نامازشامدىن كېيىنكى ئىككى رەكەت سۈننەت، خۇپتەننىڭ ئالدىدىكى تۆت رەكەت سۈننەت، خۇپتەندىن كېيىنكى تۆت رەكەت سۈننەت دەيدۇ. ئەگەر خالىساڭ ئىككى رەكەت ئوقۇساڭ بولىدۇ خۇپتەندىن كېيىن دەيدۇ. ئىككى رەكەت ئوقۇساڭ شۇ بولىدۇ دەيدۇ. تۆت رەكەت ئوقۇساڭ بولىدۇ. ئەمدى بىزدىكى رايونلىرىمىزدا ئەسىرنىڭكى ئالدىدا تۆت رەكەت ئوقۇيدىغان ئادەتچۇ ئومۇملاشمىغان. ئۇنىچۇ ما بىز ياشاۋاتقان ما يەر ناھايىتى ئەھمىيەتلىك بولىدۇ. ھېلىقى باشقا سۈننەت نامازدىكى نېمىدە ئوقۇمىسا قەتئىي بولمايدۇ. بىزنىڭ رايونىمىزدا بۇ ئاقماپتۇ، بۇ ئومۇملاشمىغانكەن. چۈنكى بىزنىڭ رايونىمىزدىكى ئوتتۇرا، ماۋارائۇننەھر دەۋاتقان ئوتتۇرا ئاسىيا رايونىدىكى ئالىملىرىمىز بۇ نامازنىڭ ئۆزىنى نېمە ئەدەپ، مۇباھ، مۇستەھەب ناماز دەپ قارىغان. مانا رەسمىي سۈننەت دەپ قاراپ، ما ئادەم سۈننەت دەيدىكەن. ئەمدى نامازشام خۇپتەننىڭكى ئالدىدا تۆت رەكەت سۈننەت. ھازىر بىزنىڭ رايونلىرىمىزدا ئوقۇش بۇ ئادەتلەنگەن. نېمە ئادەتلەنگەن. ئەمدى خۇپتەندىن كېيىن ئىككى رەكەت ئوقۇيمىز. ئەمدى ما ئادەم دەپتۇ، خۇپتەندىن كېيىن تۆت رەكەت ئوقۇسىڭىز بۇ سۈننەت. ئەگەر خالىسىڭىز ئىككى رەكەت ئوقۇسىڭىز بولدى، ئۆزىڭىز ئىشى دەپتۇ. ئەمدى ۋاندە بىلەن زىكىر قىلدى، ئەسىرنىڭ ئالدىدا ۋە خۇپتەننىڭ ئالدىدا زىكىر قىلغان نەرسە ئۇ مۇستەھەبتۇر دېدى. مەن دېيىۋېتىپتۇ. ئەسىرنىڭ ئالدىدا تۆت رەكەت سۈننەت، خۇپتەننىڭكى ئالدىدا تۆت رەكەت سۈننەت دېگەن مۇستەھەب سۈننەتچۇ ئەمەس دەپ ئوچۇق دەپ. ئەمدى مۇھىت دېگەن كىتابتا بار. ئەگەر ئۇ ئادەم ئەسىرنى ئوقۇشنىڭكى ئالدىدا تۆت رەكەت سۈننەت ئوقۇغان بولسا ۋە خۇپتەن ئوقۇشنىڭكى ئالدىدا تۆت رەكەت ئوقۇغان بولسا، بەك گۈزەل ئىش بۇ. ياخشى ئىش دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەسەن دېيىشىمىز، سۈننەت ئەمەس دېيىشىمىز، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنداق ئوقۇشقا داۋاملاشتۇرمىغان دەيدۇ. ئەمدى يەنە بىرسى ئەمدى سۈننەت، يەنى جۈمە نامىزىدىكى ئالدىدا تۆت رەكەت سۈننەت، جۈمە نامىزىدىن كېيىن تۆت رەكەت سۈننەتچۇ بار. بۇ جۈمە نامىزىنىڭ نېمىسى كۈنىدىكى سۈننىتى. ۋە شۇنىڭدەك ۋە بەئدە ئەربەئۇن. ۋە جۈمە نامىزىدىن كېيىنمۇ، ۋە سۈننەت جۈمە نامىزىنىڭ ئالدىدا تۆت رەكەت سۈننەت. بۇ سۈننەت. ئەمدى جۈمە نامىزىدىن كېيىنمۇ تۆت رەكەت ئوقۇيدىغان ناماز بار. بۇمۇ نېمە ئۇ؟ سۈننەت. جۈمەنىڭ ئالدى كەينىدىكى تۆتتىن ئوقۇيدىغان مۇشۇ ناماز سۈننەتچۇ بولىدۇ. ئىمام ئەبۇ يۈسۈپ رەھمەتۇللاھى ئەلەيھىدە ئالتە رەكەت دەپتۇ. يەنى جۈمەدىن كېيىن ئالتە رەكەت ئوقۇيمىز، تۆت رەكەت بىر، ئىككى رەكەت بىر ئوقۇيمىز دەپتۇ. لېكىن بىزنىڭكى نەزىرىمىزدە شۇكى خۇپتەندىن كېيىن، نېمە، جۈمەدىن كېيىن تۆت رەكەت ئوقۇۋېتىپ، ئۇنىڭدىكى سالام بېرىپ، ئۇنىڭدىكى ئايرىم ئىككى رەكەت ناماز ئوقۇش كېرەك. بۇ سۈننەت دەپتۇ. ئەمدى چاشۋاق نامىزى. چاشۋاق نامىزى دېگەن زۇھا دېگەن گەپ، كۈن ئۆرلەپ نەيزە چىققاندىن كېيىن، ئاندىن كېيىن چاشۋاق دېگەن زۇھا، يەنى تاماق، ناماش نېمە؟ ناماش نېمە قىلغان، ناشتا قىلىدىغان ۋاقىت بولىدۇ. بۇنى چاش ۋاقتى دەيمىز مانا. شۇ چاش ۋاقتى ئوقۇيدىغان بۇ نامازنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ ئۇ ھەدىستە بۇ توغرۇلۇق ناھايىتى جىق كەلدى. مەسىلەن، ئىككى رەكەتتىن 12 رەكەتكىچە. مانا بۇ نامازنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىستە ناھايىتى جىق كەلدى. كەلگەندە ئەڭ ئاخىر ئىككى رەكەت بولسا ئوقۇڭ. بولمايدىغان قالسا 12 رەكەت ئوقۇ دەپ ئۇممۇھانىنىڭكىدە مۇشۇنداق كەلدى. ئۇنداق بولسا بۇنى ئوقۇساق، ئۇ نېمە ئۇ؟ ئۇمۇ ياخشى بولىدۇ. لېكىن ئەمدىكىن كېچە ۋە كۈندۈزدە ئوقۇغان نەپلى نامازنىڭكى ئەڭ ئەپزىلى تۆت رەكەت. ئەمدى يۇقىرىدىكى سۈننەت نامازدىن باشقا كۈندۈزى يا كېچىسى قوپۇپ بىز ناماز ئوقۇماقچى ئىكەنمىز. شۇ، مەسىلەن، كۈندۈزى ھارام ئوقۇيدىغان، كۈن چىقىپ تۇرغان، كۈن ئولتۇرۇپ تۇرغان، چۈشۈپ تۇرغان ۋاقىتتا ئوقۇماي، ناماز يەردىن كېيىن، نېمە دەيمەن، ناماز يەردىن كېيىن ئەمەس، تاڭ ئاتقاندىن كېيىن كۈن چىقىشى بولغان ئارىنىڭ باش ۋاقتى ئۆزىدە بىز ناماز ئوقۇماقچى، شۇنداق تەقۋا، شۇنداق كىشىگە. ئۇ چاغدا بۇ ئوقۇغان نامازنىڭ ئۆزى تۆت رەكەت، تۆت رەكەتتىن ئوقۇغان بەك ياخشى دەيدۇ ئەمدى. تۆت رەكەتتىن ئوقۇش كېرەك، بىر تەھرىمى بىلەن. بىزنىڭ ھەنىپىي مەزھەپ شۇ، ئەمما ئىككىدىن، ئىككىدىن ئوقۇسىمۇ بولىدۇ. ۋە دېدى، بۇ ئىككىيلەن كۈندۈزى تۆت رەكەت ئوقۇسۇن، لېكىن كېچىنىڭ ئۆزىدە ئىككى رەكەتتىن ئوقۇغان، ئىككى رەكەت ئوقۇپ سالام بېرىپ، ئىككى رەكەت ئوقۇپ ئوقۇغىنى، بۇ نېمە ئۇ؟ ناھايىتى ياخشى دەيدۇ. يەنە ياخشى ئىش، سەككىز رەكەتكە، كېچىدە سەككىز رەكەتكە زىيادە قىلىش نېمە ئۇ؟ ناھايىتى ياخشى. مانا كېچە تەھەججۇد ناماز ئوقۇپتۇ. ئوقۇغاندىن كېيىن سەككىز رەكەتتىن مانا زىيادە قىلىپ، مەسىلەن، 10 رەكەت، 12 رەكەت ئوقۇپتۇ. ئەھۋالغا قاراپ. ئۇ چاغدا ئوقۇغان بولسا، بۇ نامازنىڭ ئۆزى ناھايىتى ئوبدان بولىدۇ. چۈنكى پەيغەمبەر مۇشۇنداق ئوقۇغان ھەم ئوقۇدى دەپ رىۋايەت بار. ئەمدى بۇنى سەككىز ياكى 10، 12 ئوقۇپ بولغاندىن كېيىن ۋىتىر شۇ ئۇنىڭدىن كېيىن ئوقۇيدۇ. مانا ئىچ كىرمەي. ۋە تۆت رەكەتكە كۈندۈزى بىر سالام بىلەن ئوقۇشنىڭ ئۆزى بىل ئىجما نېمە ئۇ؟ مەكرۇھ دەپتۇ. بۇ مەكرۇھ دەپ شۇنداق دەپتۇ. ئەمدى ئىككى ئىمامنىڭ ئۆزى كېچىدە ئىككىدىن، ئىككىدىن ئوقۇش ئەپزەل دەپتۇ، بۇنىڭدا بۇ پەتىۋا بېرىپتۇ. مۇشۇنداق. ئەمدى بۇ ھېكمەت نېمىشقا ئۇلار بىلىدۇ ئەمدى. ئەمدى خوش. بىر ئادەم بىر نەپلى نامازدا باشلاپتۇ. پەرزدىن باشقا، ۋاجىپتىن باشقا. باشلىغاندىن كېيىن ياكى بولمايدۇ، نەپلى روزا باشلاپتۇ. ئۇ ياكى پەرز ياكى قازاسى قىلغان بىر روزا ئەمەسكەن. ئاندىن كېيىن بۇ ئادەم بۇ نامازنى بۇزۇۋېتىپتۇ. تۈگەتمەي تۇرۇپ، يا تۈگەتمەيلا، ئىپتارغا ساقلىمايلا روزا بۇزۇۋاتقان بولسا، بۇ ئادەمنىڭ گەدىنىگە شۇ بۇزۇۋاتقان نەپلى نامازنىڭ ۋە بۇزۇۋاتقان نەپلى روزىنىڭ ئۆزىنىڭكى قازاسىنى قىلىش شۇ نېمە ۋاجىپ. نېمىشقا؟ چۈنكى ئۇ ئادەمنىڭ ئۆزى پەرز ناماز، بۇ نامازنى ئوقۇشنىڭ ئالدىدا سۈننەتتى. ئوقۇسىمۇ مەيلى، ئوقۇمىسىمۇ مەيلى ئىدى. ئەمما بۇ ئادەم شۇنداق ئىختىيارى بولغان نەرسىلەرنى ئۆزى، ئۆزى ئوقۇپ گەدىنى ئېلىۋالغاندىن كېيىن، بۇنىڭ رەسمىي گەدىنى چۈشىدۇ. چۈشكەندىن كېيىن ئۇنى بۇزۇۋاتقان بولسا، ئاللا تائالا قۇرئان كەرىمدە، «ۋەلا تۇبتىلۇ ئەمالەكۇم.» سىز سىلىنىڭ ئەمەللىرىڭنى بۇزماڭلار دېدى. بۇ ئادەم بۇزۇۋاتقاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن گەدىنى ۋاجىپقا ئايلاندى، ئاندىن كېيىن قازاسىنى قىلىشى كېرەك دەيدۇ. ئەمدى بىر ئادەم تۆت رەكەت ئوقۇيمەن نەپلى ناماز دەپ نىيەت قىلىپ باشلاپتىكەن، ئاندىن كېيىن بۇ ئادەم كېسىۋېتىپتۇ. بىر رەكەت ئوقۇپ بۇزۇۋېتىپتۇ. كېسىۋەتكەندىن كېيىن بۇ ئادەمگە پەقەت بىر شەپئى لازىم. قارىڭ، يەنى جۈپ ناماز، ئىككى رەكەت ئوقۇسا جۈپ بولدى. بۇنى شەپئى دەيدۇ. بۇ ئىمام ئەبۇ يۈسۈپ رەھمەتۇللا ئەلەيھنىڭكى. ئۇنداق دېمەيدىكەن. دېدىلەر ئۇلار، بۇ سۈننەت نامازلارنىڭ غەيرىسى. يەنى نامازنىڭ ئالدى كەينى دەپ سۈننەت دەپ بەلگىلىگەن نامازنىڭ غەيرىدىكى گەپ بۇ دەيدۇ. ئەمما قاچانكى بۇ ئادەم تۆت رەكەت تەرتىپلىك ئوقۇيدىغان، پەرز نامازنىڭ ئالدى كەينىدە ئوقۇيدىغان، مەسىلەن، پېشىننىڭ ئالدىدا ئوقۇيدىغان تەرتىپ ناماز باركەن. ئۇ چاغدا بۇ ئادەم باشلاپ، مەسىلەن، پېشىننىڭ ئالدىدا ئوقۇيدىغان، ئاندىن كېيىن بىر رەكەت ئوقۇپ شۇنداق كېسىۋېتىپتۇ. بۇ ئادەمنىڭ ئۆزىگە ئىككى رەكەت ئوقۇش قازاسى قىلسا بولدى دېمەيمىز. تۆت رەكەت ئوقۇش شۇ كېرەك. چۈنكى پېشىننىڭكى سۈننىتى دېگەن تۆت رەكەت ئوقۇلۇش بولغان. ۋە ئەگەر ئۇ ئادەم تۆت رەكەت نامازنى باشلاپ، ئىككىنچى رەكەتتە ئولتۇرماپتۇ. ئىككىنچى خىل تەشەھھۇدتا ئولتۇرماپتۇ، ئىككى رەكەت ئوقۇپ بولغاندىن كېيىن. ئۇ ئادەمنىڭكى نامىزى مانا شۇ نامىزى بۇزۇلىدۇ. ئىمام مۇھەممەدنىڭ نەزىرىدە. نېمىشقا ئادەم تۆت ئوقۇيمەن دېسە، تۆت ئوقۇپ، ئىككى رەكەت ئوقۇپ، ئۇ چاغدا سالام بېرىپ چىققاندىن كېيىن، ئۇ چاغدا ئۇ ئادەم تۆتنى قىلمايدۇ، ئىككىنى ئوقۇمايدۇ، نامازى بۇ بۇزۇلدى دەيدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەم ئەمدى ئىككىنى ئوقۇپ، قالغان ئىككىنى ئوقۇمىغاندىن كېيىن قېلىپ قالغان ئىككىنىڭ ئۆزىنى قازاسىنى قىلىدۇ. ۋە دېدى، بۇ ئىمام ئەزەم بىلەن ئىمام ئەييۇب بۇنداق بۇزۇلمايدۇ دەيدۇ ئەمدى. مۇشۇ كۆز قاراش بار. ئەمدى ھەر قانداق ئىككى رەكەتكە قاچانكى ئۇ ئادەم ئۇنى بۇزسا، ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە شۇ ئىككى رەكەتنىڭ قازاسىنى قىلىش شۇ كەم. ئەمەس، ئۇنىڭ ئالدىدىكى ئەمەس. ئۇنىڭ ئالدىدا. يەنى قىپتۇ، ئۇنىڭ ئالدىدا ئوقۇۋاتقان ناماز بۇزۇپ، ئۇنىڭ قازاسى كەتمەيدۇ. پەقەت شۇ بۇزغان نامازنىڭ ئىككى رەكەت قازاسى كېتىدۇ. ئەمدى بىر ئادەم نەپلى نامازنىڭ ئۆزىنى ئۆرە تۇرۇپ نېمە قىپتىكەن، باشلاپتىكەن. ئۇنىڭدىن كېيىن قارىسا، ئۇنىڭدىن كېيىن قارىسا، پۇت ئاغرىپ بىر نەرسە قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئولتۇرسا، ئۆزرىسىز نېمە، ئۆزرى بىلەن ئولتۇرسا بولىدىكەن. ئۆزرى قىلمايلا ئاغرىپ بىر يەر قىلماي ئولتۇرۇپ ئوقۇيدۇ، ئوقۇسا ئۇ دۇرۇس دەيدۇ. نەپلى نامازدا. ۋە ئەگەر بۇ ئادەم نەزىر قىپتۇ، مەن ناماز ئوقۇيدىغان كىشى دەپ. مەن ۋاللاھى بىللاھى مېنىڭ گەدىنىمگە ئاللا رىزالىقى ئۈچۈن مەن ناماز ئوقۇيمەن دەپ نەزىر قىپتۇ. نەزىرگە شۇ ئەسلى شۇنداق. ئەمدى دېمەپتۇ ئۇ ئادەم، يا ئولتۇرۇپ ياكى ئۆرە تۇرۇپ دېمەپتۇ. دېمىگەن بولسا، بۇ ئادەمنىڭ گەدىنىگە نامازنى ئۆرە تۇرۇپ ئوقۇشى ۋاجىپ. ئۇ ئەگەر ئولتۇرۇپ ئوقۇپ قالسىچۇ دېسە، ئۇ چاغ دېيىلىپتۇ، ئۇمۇ دۇرۇس بولىدۇ دەپ دېيىلىپتۇ. لېكىن ناماز دېمەك كامىل، مۇكەممەل بولغان نېمە؟ رۇكۇنلىرى، پەرزلىرى ھەممىسى تولۇق بولغان بىر ناماز. ئۇنداق بولغاندىكىن ئۇ ئادەم ئولتۇرۇۋالغان بولسا، نېمە بولىدۇ؟ چاغدا ئانى دېمىگەن بولىدۇ. شۇڭا بۇ گەپكە چىقىۋاتقان گەپ. ئۆرە تۇرۇپ ئوقۇش كېرەك. ئەمدى سۈننەت نامازلارنىڭ ئۆزىدە، نەپلى نامازلارنىڭ ئۆزىدە قىيامنى ئۇزۇن قىلىش، رەكەتنى جىق قىلغانلىقتىن، نېمە ئۇ؟ رەكەتنىڭ سانى جىق قىلغانلىقتىن قىيام ئۇزۇن قىلىش نېمە ئۇ؟ بۇ ئەۋزەل دەيدۇ. ئەمدى بۇ ئادەم قانداقكەن، ۋاقتى باركەن، ئۇنى ئارام قىلىپ ئوقۇيدۇ. بۇ ئادەم ئەمدى ئاشۇ قىيام، يەنى قىرائەتنى جىق ئوقۇپ، ئەلھەمدۇ ئوقۇپ بولغاندىن كېيىن ئۇزۇن، مەسىلەن، بەقەرە سۈرىسىدەك، ئالى ئىمران، نىسا، مائىدە دېگەن سۈرە ئوقۇپ، ئىككى پارە ئوقۇپ مۇشۇنداق قىلسا، ئۇنىڭدىن ئۇ ئادەم ئۇنداق قىلغاندا ئۇ، بۇ ناھايىتى ئەۋزەل. ئەمما ئۇ ئادەم، مەسىلەن، ئوقۇيمەن دەپ، ئۇ قىسقا قىسقا سۈرىنى ئوقۇپ، ئۇنىڭدىكى رۇكۇن، سەجدىنى جىق قىلىمەن دېگەنلىكتىن، ئاشۇ ئارام خۇدا مۇنداق ئوقۇغان ئۆزى، يەنى ئايەتنى جىق ئوقۇپ، قىيامدا تۇرۇپ ئوقۇغان، ئىككى رەكەت ناماز ئوقۇغان بولسا، قىيامدا ئۇزۇن تۇرۇپ، ئادەم 10 رەكەت قىسقارتىپ مۇشۇنداق ئوقۇغان بولسا، ما ئادەم ئەۋزەل، ساۋاب مانىڭ جىق بولىدۇ. نېمىشقا؟ ئاللا تائالا قۇرئانى كەرىمدە «ۋەقۇمۇ لىللاھى قانىتىن» دېگەن بىر قانچە يەردە چوپ بار. ئاندىن كېيىن سۈننەتى مۇئەككەدە پېشىنى بامداتتا ئىككى سۈننىتى. ھەم سۈننەت ھەممىسى توغرا، يۇقىرىغا ئوخشايدۇ. لېكىن سۈننەتنىڭ ئىچىدە ناھايىتى مۇستەھكەم سۈننەت، سەل ئۇنىڭدىن تۆۋەنرەك سۈننەت دەيدىغان ئىشچۇ بار. شۇ سۈننەت نامازلارنىڭ ئىچىدە بامدات نامازىنىڭكى ئالدىدىكى سۈننەتنىڭ ئۆزى ۋاجىپقا يېقىنراق بولغان سۈننەتى مۇئەككەدە دەيدۇ. يەنى ئۇ ئادەم نېمە دېگەن گەپ دېسە، يا ئۇ ئادەم ئۇ بامداتنىڭ ئۇ سۈننىتى ئۆزىنى ئۆزىنىڭ ئۆيىدە ياكى مەسچىت بارغان ۋاقتىدا مەسچىتنىڭ دەرۋازا ئالدىدا ئوقۇيدۇ. ۋە ئەگەر ئۇ ئادەمگە شۇ بامداتنىڭ سۈننىتى ئوقۇش، شۇ مەسچىتتىكى ئىچى ئوقۇش ئۇ يەردە ئالدىدا يا ئۆيدە مۇمكىن بولمىسا، مەسچىتنىڭكى خارىجىدا، سىرتىدا نېمە قىلىدۇ؟ ئوقۇيدۇ. ئوقۇمىسا قاتتىق بولمايدۇ. ۋە ئەگەر ئۇ بولسا مەسچىت بىر بولسا، مەسچىت نېمىكەن؟ ئۇ يەر، بۇ يەر ئوقۇيدىغان بىر يەر يوق. لېكىن مەسچىت بىر ئىكەن. ئۇ يەردە ئوقۇي دېسە، نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە ئادەم بار. ئۇ چاغدا ئۇ ئادەم كەينىدە تۇرىدۇ بىر تۈۋرۈكنى. تۈۋرۈكنىڭ كەينىدە تۇرۇپ، يا بىر، يا تامدەك بىر يەر بار. شۇ يەرگە بۇلۇڭ پۇچقاق تۇرۇپ، ئاشۇ يەردە نېمە قىلىدۇ؟ يا بۇ سۈننەت ئوقۇيدۇ. مانا بۇ ئىشنىڭ ئۆزى ئىمام پەرزگە باشلاپ بولغاندىن كېيىن بولىدۇ. مەسىلەن، كىرسە بامدات نامىزىنىڭ ئۆزىگە ئىمام باشلاپ بوپتۇ. ئادەمنىڭكى، ئەگەر بىز ئىشىككە ۋە تاشقارغا بولسىغۇ، ئىچىدە قالغاندىن كېيىن تاشقاردا ئوقۇيمىز. بۇ مەسچىت بولىدۇ. ئەگەر ئۇنداق بولمىسا، ئامال بار باشقا يەرگە سۈننەت ئوقۇتۇپ، ئاندىن كېيىن مانا قىلىش كېرەك. چۈنكى بۇ نېمە ئۇ؟ ۋاجىپ. ئەمما ئۇلارنىڭكى پەرزنىڭكى باشلاشنىڭ ئالدىدا قانداق قىلىدۇ ئادەم؟ يەنى سۈننەت، بامدات سۈننىتىنى ئۇ ئادەم پەرزنى ئىمام باشلاشنىڭ ئالدىدا كىرىپ قېلىپ ئوقۇغان بولسا، مەسچىت نەدە ئوقۇسا مەيلى. تۈرۈپ ئاخىرى بولامسا ئۆزى ئاز ئادەم ماڭمايدىغاندەك، مۇشۇنداق بىر جاي نېمە قىلىدۇ، ئۇ ئوقۇيدۇ. شۇ قىلىدۇ دەيدۇ. ئەمما پەرزدىن كېيىنكى سۈننەتلەر بار. مەسىلەن، ئەمما پەرزدىن كېيىن سۈننەتلەر، ئەگەر شۇ ئادەم شۇ نېمىنى، شۇ سۈننەتنى ئۆزىنى مەسچىتتە ئوقۇپتۇ، ئۇ نېمە ئۇ؟ گۈزەل. پەرزدىن كېيىن نېمە باركەن؟ مەن ئۇنىڭدىكى پەرزدىن كېيىن ئوقۇپ، مانا شۇ ئوقۇۋاتاي. بىكار ئۆيگە بېرىپ ئەسلى ئۆيدە ئوقۇش كېرەك ناماز، نەپلە ۋە سۈننەتنى. ئۇنداق قىلماي پەرزدىن كېيىن شۇ يەردە ئوقۇۋاتاي. بىكار ئۇ يەردە ئوقۇماي قېلىپ قالماممىكىن دەپ قالسا، ئۇ ئادەم ئۆزى مۇشۇ ئاشۇ مەسچىتتە ئوقۇش گۈزەل. ئەمدى ئۆيدە ئوقۇش نېمە؟ ئەپزەل. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق رىۋايەت قىلغان. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ سۈننەتنىڭ ھەممىسىنى ئۆيدە ئوقۇيتتى ۋە ۋىتىرنى ئۆيدە ئوقۇيتتى دېگەن رىۋايەت چىققان. ئەمما پەرزنىچۇ مەسچىتتە ئوقۇيتتى. ئۇنداق بولغاندىكىن ئامال بار بۇ ئادەم ئاشۇ سۈننەتنىڭ ئۆزى مەيلى ئالدى كەينىدە بولسۇن، ئۆيدە ئوقۇشقىچۇ كېرەك. ئەگەر ئۇ ئوقۇيالمايمەن، يا بۇ يەرگە كېتىمەن، ئىشلەۋاتىمەن، يا بۇ يەر دېگەن بولسا، ئۇ چاغدا مەسچىتتە ئوقۇسىمۇچۇ، ئۇمۇچۇ بولدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.